اے میکی کونی پتہ۔ پگا نی بن۔ اچھا، اس کی پگا نی بن آخنے۔ اچھا، نوٹس کیتا ہی، ہر بنی پر بور ہونی تقریباً اے کیرا۔ بالکل جی، اے جلاں بہوں اتھے ٹھڈی جگہ۔ بوڑ ہے نا، جلے والا بنی، نال بن وی رکھنے ہیں نا۔ اچھا، پانی اس بنی چ وی ہن کونی نہ ہونے چ کھلنا۔ ہن عوام نا اعتراف ہی ہے جی، بننے چ پانی ہن کیاں نہیں کھلنا؟ وجہ جی، پہلے پرانے وقتاں چ چکو جی پانی کھلتا رہنا سی۔ یرا، پرانے وقتاں چ نا لوک بناں کی نا بہالنے ہونے سے، تے سراخ کونی ہونے سے۔ اج کل لوکاں جیڑیاں کھنیاں شروع کری دتیاں، کھننے نا پانی لیک ہوئی جانے، نال بے ادبی اساں کرنے آں۔ اے ہے پگا نی بن۔ اچھا، اتھوں کتھوں راہ نکلنا اگے بکروال آنے جیڑے ڈیرے شیرے اس پاسے۔ لا لیے۔ شارٹ کٹ اتھوں بازارے راہ جانا، اگر جانا ہوئے تو عوام اتھوں نکلی جائے۔ اتھا بہنے، اتھا کچھ، اتھا سیٹاں، انگلش سیٹاں۔ بھیجو۔ آئے۔ پہلے دور وچ ساڑے بزرگ ہونے سن، او اچھنے سے تھوڑا تھوڑا انہیں کی کھنے رہنے سے نالو نال۔ اس نے محنت کرنے ہونے سن۔ ہن عوام ساڑی اس نے بناں پر توجہ کونی دینی پئی، جس کی وجہ تو جیڑی یعنی بناں وچ پانی گھٹ کھلنا۔ اس نے پر ہے کہ اہل علاقہ کی چاہیے کہ اس نے پر تھوڑی غور و فکر کرن، تھوڑی جس نے پر توجہ دین، تاکہ بہت زیادہ فائدہ ہے۔ مال مویشی پینا، پرندے پینے۔ پہلے پہلے تو انسان نے خود اتھوں ہی بناں پہلے لوگ بناں پانی پینے ہونے سے، جلے ٹیوب ویل لیکن ہے کہ ہن تھوڑا جہا چلو، اساں جیڑا ہے پانی گھراں وچ اویلیبل ہوئی گیا، چلو پہلے کونی ہونا سی، کھنے ساں پانی بناں چوں۔ لیکن ہے کہ اس لے جانوراں دا بہت ضروری ہے۔ جیڑی اے گرمی پینی وی، اگر اک بارش نہ ہوئی تے اے پانی ہور دو دیہاڑے وی نہیں کڈنے، جیڑا اتھے تے فر پانی جے کتھا پیسن؟ خاص کری جیڑے جنگلی جانور ہے، چلو ساڑے جانور تے پی گھنسن گھروں۔ اے جنگلی جس طرح ڈیم وی اس لے لتھا ہوا، ڈیم وی لتھا ہوا، انہیں بڑا پینڈا کرنا پینا گرمی چ۔ بہت مشکل ہوئی جانا۔ کتنے ضائع ہوئی جانے اس لے۔ جانوراں دا خاص کری بہت مشکل ہے۔ چلو، جیڑے اہل علاقہ کی چاہیے تھوڑی جس نے پر توجہ دین، فوکس کرن، تے اسی کی تھوڑی جی، اس کی وسیع کرن، تاکہ اس نے پانی زیادہ سٹور ہوئے، کیونکہ ہن اتھے تک کہ او نالی بنائی ہوئی نے، اس نے کتنا کُ پانی کھلنا ہوسی۔ اوور فلو ہونی کہ بن اچی ہویا ہے۔ انہاں بہت ساری کٹائی کری، او نالی بنائی ہوئی، تے جتھوں پانی نکلی جانا، تھوڑا پانی اس نے سیو ہونا۔ اس نے کی چاہیے کہ اس نے زیادہ پانی سیو ہے، اسی تھوڑا جہا ڈونگا کرن، اسی کی صحیح پریس کرن، پھر بال لین۔ تاکہ اس نے پانی زیادہ پانی کھلے۔ جتھے جیاں پریس نہ ہوسی، بنی پانی نہیں کھلنا۔ پانی نہیں کھلنا۔ لیکن اس نے جو کل جیڑی دوئی ویڈیو تساں تکی بلیترے آلی او تو مطلب سکی وی۔ او تو سکی وی، اس نے اتھوں مجبوراً بکروال اتھوں ڈیرہ پٹی تے ڈیم اپر گئے لگے۔ یہ ہے۔ اس وجہ تو پانی آنے مسئلے وجہ تو۔ اے ہن اے اس نے پانی تے کھلتا ہونا، اس نا مطلب ہے کہ بن ٹھیک ہے، اس نے پانی کھلی سکنا۔ لیکن ہے کہ اس کی تھوڑی جی کھلی کرنی چاہیے، جیڑا او پانی ادھروں نکلی جانا، نکلی جانا۔ پانی تھوڑا سٹور ہونا اس وچ۔ اس نے توجہ دینی چاہیے جی۔ پانی شاہ صاحب ماڑے حساب وچ اتھوں نکلنا سامنے، ادھروں اچھنا۔ پانی اپروں اچھنا۔ او اچھنے راہ آ، تو ادھروں نکلی جانا باہر۔ ہاں، ہاں۔ اگوں کیونکہ ڈونگی کوئی نہ، اگوں آئی او راہ یا تک ہن برابر آ۔ ہاں، ہاں۔ ادھر پانی تے کتنا کچنا، اگے او نکلی جانا اگے کسے ادھر۔ جلاں گے ہن واپس۔ چلو۔ جلنے آں اگے۔ ہائے۔ شام لوائی کہ نہیں، بڑی سکون آیا، ٹھنڈا ٹھنڈا ماحول۔ بڑی صاف ستھری جگہ سی۔ سیٹاں پہ بہندے نا، چودھری تو بیٹھا ہے نا، تو بیٹھا۔ او، سکون کنا دینا ذرا۔ سکون کنا۔ ہاں، مزہ آئی گیا قسمے۔ پرانے دور وچ بڈھے اتھے ہی وقت آواں گزارنے سے لوک، زیادہ بننا ببئی تے ماحول ہونا سی۔ اس لے تے اس ٹائم رونقاں لگیاں ہونیاں۔ ویسے نوٹس کیتا سی یوٹیوب اس لے جنگلاں آلے، مطلب ویڈیو شیڈیو لوک گھٹ ہی دسنے۔ بہت گھٹ دسنے۔ کیونکہ اتھا محنت ہونی، پسینہ نکلنا تساں نا۔ پسینہ نکلنا، تکی کنا کتنا پیدل ڈینجرس سفر کری تے آیا۔ صحیح گل ہے۔ تے اجے مزید اس تو ترے گنا ڈینجرس جیڑا اگلا آیا۔ اگلا آیا۔ او پارٹ 2 وچ ہی لا سکدی ہے کہ لمبی ویڈیو کافی ہوئی جاسی۔ کیا ویڈیو دو کور نہیں ہونی ہے۔ او مزید تساں کی اچھنے آلی نویں ویڈیو وچ دساں۔ او دساں۔ او ڈفرنٹ، کیونکہ اے پارٹ 1 اے ہوسی، اے مزید او ویڈیو بعد ہی دساں تساں کی کہ اگر روڈ ادھروں ہونی تے مشکل کتنی پیش اچھے۔ اجے اساں وی سروے کرساں اس روڈے نا، بہت ٹائم ہوئی گیا اساں اس روڈے بنا گئے۔ کیونکہ ہن ادھر وی اساں سالے کھنڈے بعد آئے آں، 1.5 سالے بعد تقریباً۔ تے ہن اساں کی اے راہ سمجھ آئی کونی سی، بس اے اک تجربے پر لئی آئے آں تھلے کہ اندازہ سی ادھروں لیسی۔ نال اساں وی خالی جیڑا اپر آئے ساں تھوڑی جی بنانے تے اساں نا دل لیا کہ جلاں بن۔ ہاں۔ توڑا نہیں بنائی کنا۔ مطلب، اے تکی کنا کتھا ٹچ ہوسی روڈ۔ ٹچ ہوسی۔ لیکن ہے کہ ساڑا تاں خالی ہویا سی پروگرام کہ خالی اپر اتھے خالی جتھے تک کٹائی شروع ہے، اتھے تک کری دینا۔ اے تاں ساڑا میں بن لڈی کھلتا جلاں بن۔ دے۔ ہاں جی، سب جلیے؟ جلیے جی۔ ہائے۔ بناں نے بارے چ آخری پیغام اے لوکاں کی دیساں کہ اس نے پر خدارا اس نے پر توجہ دیو، کیونکہ اس نے پر توجہ نہ دتا تے جیڑا باقی بناں ختم ہوئی گئیاں، اے وی قیمتی اثاثہ جیڑا ہے ختم ہوئی جاسی۔ جیڑا جانور پانی پینے سن، او محروم ہوئی جاسن، کتھا جاسن؟ کسا جائے بناں تو علاوہ ہور کیڑا سن کول کوئی سہولت اویلیبل تھئی ہے کہ اس نے جے پانی اتھوں پی سکدی ہے؟ ڈیم ہے، ڈیم نا کوئی پتہ نہیں اس سال چڑھسی، اپر ایسی یا نہیں اچھنا۔ تے اس مارے جیڑا نی نا بناں پر خصوصی تساں توجہ دیو، خاص کری جنہاں علاقیاں نال اے بناں لگنیاں، او سنگی دوست، بھیناں بھرا اس نے پر خصوصی توجہ دیو۔ ہاں شاہی صاحب، بٹھار آلی روڈا نی کٹائی ہونی پئی۔ تکی سکنے آں کہ سائیڈاں اس نیاں وی کٹی اوڑیاں نے، اسی وی کھلا کرنے پے۔ تے انشاءاللہ جیڑا نی، اس نے وی جیڑا کم شروع ہویا تے اس نے پر وی ویڈیو اک بناساں۔ ہاں، انشاءاللہ۔ تے انشاءاللہ نالو نال تکی کنو تساں، اسی وی تھوڑا جہا کھلا کرنے پے روڈ ہے، کٹائی نے اس نے وی۔ اے بٹھار آلی روڈ ہے۔ اے بٹھار دی، مین جیڑی بٹھار دی روڈ جانی۔ اے اس نی کٹائی دسنے ہوئے تساں کی۔ شعیب صاحب، اتھوں راہ نکلسی؟ ہاں، تقریباً اے اے دہن نکلسی نا۔ کسی یار، اتھوں ہی نکلسی۔ ہاں، اسی ادھر جلاں، لیکن اساں ادھروں پھری تے نہ جلاں۔ آئی جاؤ۔ تلکنی پڑی وی دسی جلاں نے نا۔ چلو دسو نا۔ او ساڑے راہ نکلنے۔ اس نیاں وی یاداں آئیاں۔ اجے اگے اساں اگوں ہک راہ پتہ ہی نا، اساں ادھر جانے ہونے ساں، جیڑا ڈبلاں نے کس تو کھلا نکا تھلا دسنا ہونا سی، یاد نہیں نا؟ بالکل۔ او وی راہ اساں کول لکھیا ویڈیو شیڈیو اساں۔ اے راہ ہے نا، آئے۔ اساں پار۔ اتھوں ہی، ادھروں ہی۔ جلاں کیا اتھوں ہی واپس لے جلاں۔ جلنے عوام کی دسنے تلکنی پانی جے خواہش ہے تے۔ عوام نی خواہش ہے تے کیا ہونا، پوری کیتی جائے۔ ہاں، عوام نی خواہش پوری کرساں۔ آئے۔ پرانے دور چ اتھوں بٹے روک رکھی تے گھسیٹنے ہونے سے کس طرح؟ بٹے ہی رکھی تے پر بہی دیاں۔ بٹے پر بہنے ہونے سن تے رڑنے ہونے سن۔ تھلے۔ اس لے تے سلائیڈاں کونی ہونیاں۔ ہن تساں بہی تے رڑو۔ چوہدری صاحب۔ اتھا ہن بوٹے شوٹے مولی ہے، پہلے نہ ہونے ہوئے سن۔ بوٹے کونی سن نا۔ او اتھوں سوئی سوہنی جگہ ہے۔ ماڑا دل ہے اگے موسم ٹھیک ہوئے نا، اس ویلے تے گرم ہے جگہ۔ ہاں۔ کتھے ایکسپیرینس کرساں۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ جلے ایہہ موسم چنگا ہوئے۔ اے روڈ تک پراپر اتھے۔ ہاں، پٹن کی، پٹی ہوڑی ہے۔ ہاں، اے پٹی ہوڑی ہے، ہن اتھوں ریڈی ہوسی۔ اے اتھے جی ہے، جتھوں ساڑی روڈ مشا ٹچ ہوسی نا، اتھے کتھے جی۔ ہاں۔ یا اگے جلال پلی جی۔ جلال بنی جی مشا ریڈی ہوسی آ۔ اے سمجھی نا چوہدری یونس ہاؤس جیاں روڈ جاسی تقریباً۔ اب تھوڑے پچھے آ رہے۔ اپر ہون، پڑی تے اپر جلانا۔ چلو۔ کوئی بندہ آیا جیڑا ویڈیو تکنا جس اتھاں کوئی اپنا ایکسپیرینس کیتا ہوئے، رڑیا ہوئے تے دسی اساں کی کہ کیسا مزہ آیا۔ اے روڈ شعیب صاحب تک آئے آں تے کٹائی ہوئی فل۔ ہاں۔ اے فائدہ ہوئی گیا۔ بہت ساری کٹائی کیتی نے یار۔ اے بٹھار روڈ ہے۔ بٹھار روڈ۔ اساں سمجھنے ہن بٹھار آئی گئے۔ چوہدری، اے نشان تکے نہیں نا؟ ہاں، ہاں۔ اے اتھے ہی بٹے رکھی تے رنے ہونے سن، انہاں بٹے نے نشان ہے۔ صحیح گل ہے۔ او دور وچ سلائیڈاں کونی لگیاں ہونیاں سن۔ ویسے بڑا خطرناک ہے، بندہ تھلے ہوئے اس ویلے ٹہی وی سکنا۔ اس دور لوکیں کون نہ لگنی سی۔ لوکیں کون نہیں لگنی۔ تے اے کسے چیز بوس لکھیا، ہاں۔ پتہ نہیں کہڑا بوس سی۔ بوس۔ ایس لکھی گیا، ایسے کوئی لکھی گیا۔ اے کوئی سکے عاشق ہے۔ ہوئے ہوئے۔ ایتھوں نظارہ تکو، ویو تکو جی۔ اساں آئی بہت دور گئے ہاں۔ اساں سمجھی رہے بٹھار ٹچ ہاں، آلموسٹ۔ جی، نکا اتھوں فون چ نہیں نچنا، بہت دور آئی گیا۔ شعیب صاحب، بٹا آنو، بٹا آنو، مکاسو۔ پہلے تساں کرو، پھر میں کرساں جی۔ کوئی سوہنا جانا ہے۔ اے ویڈیو ہے سپیشل بٹھار روڈ نی۔ اے اج اساں سپیشل آئے آں بٹھار روڈ واسطے، تساں کی دسنے مانے اور تلکنی پانی۔ شعیب صاحب، کوئی زیادہ ہی بڑا نہیں؟ مکی وی ایہہ لگنا، بٹا وی بڑا ہے تے ماشاءاللہ تساں وی ہولے ہو تے تکنے ہو نا، رڑی بیسی۔ رڑنا ہوئی ہے یا نہیں رڑنا۔ مکی اے کہ رکی جائے۔ نہ، اس نا تے بٹا سلپ کونی کرنا صحیح۔ تے کول جی رڑنا پیا، تساں اس طرح لتاں چا، اس طرح اچھا ہے۔ تساں لتاں ہی کون چانے سو۔ چلو آئی جاؤ، اس کی اتھے رہن دیو، پھر کسے طرح۔ پھر سیدھا بارش کی ہے یار۔ پھر ایسا۔ شعیب صاحب، ہن جلاں جی عوام کی بٹھار روڈ دسیے کہ کتھا جی کٹن ہوئی۔ جی۔ تھوڑی جی دسنی۔ تلکڑی پڑی نا مزہ تے گھندا والا۔ آج تاں خالی شعیب صاحب گھندا، میں کونی گھندا۔ میں کیمرہ مین ساں۔ بارش ہوئی ہے۔ کیمرہ مین ہمیشہ بچنا شعیب صاحب، تساں پتہ ہے کیمرے پچھے رہنا۔ کیمرے نے کچھ فائدے تے کچھ نقصان وی ہے۔ ہن میں ٹیساں تے دسنا وی نہ، تے تساں جلے ٹیسو نا، اولے دسو وی۔ ہن اتھوں لین گیا تھلے۔ آئی جاؤ۔ آئی۔ اے تکو جی، روڈ کافی ہے نا، ڈونگھی کری اوڑی نے اتھوں۔ کٹائی کافی کیتی نے۔ کافی کیتی نے، کہ میں اگے سوچنا پیا۔ یہ چڑھائی سی نا، ختم کری اوڑی نے۔ ختم۔ اچھا، یہ ساری لک پٹی ہو رہی ہے۔ یہ لک ہی بنسی رہی کارپیٹ ہی مشکا، ہے نا؟ ہاں۔ یہ سپیشل اج ادھر آئے ہیں تساں واسطے۔ پلترا سائیڈ، اے نا بٹھار سر۔ بٹھار نی روڈ۔ بٹھار نی روڈ۔ اتھوں کٹن یہ جا مزید ہوسی اگے۔ کیونکہ یہ جگہ چڑھائی سی نا ختم کیتی۔ چڑھائی ختم کیتی نے۔ یہ جیاں ویڈیو تساں کی اسے چینل پر لبسن، جنگلاں شنگلاں نیاں۔ ہاں۔ ایڈونچر ٹائپ ویڈیو تساں کی۔ ہاں۔ اج تو مزید بھی تساں کی دساں جلے سارا چینل تھوڑا جہا سیٹ ہویا۔ ایڈونچر شروع کیتا جائے، اساں نے مسئلہ جائے یوز ٹو نہیں ہوئی کہ اگے کافی ٹائم ہوئی گیا، ٹورا شورا کونی لایا۔ شعیب صاحب کی سال ہوئی گیا۔ میں تو کدے نکلتا ہی نہ باہر اے سی چوں۔ کٹی دتا سٹیا نے۔ یہ روڈ اگے جاسی بٹھارا تک شعیب صاحب، پھر کہانے عوام کو اتھے اجازت چاہیے کہ نہیں؟ انشاءاللہ نیکسٹ مزید جلے ریڈی ہوسی اگے اساں اچھی دساں پھر۔ جی، تساں نال ملنے آں، اللہ سوہنے نے حوالے جی۔ سارے سنگیاں دوستاں نا شکریہ جیہڑے تساں ویڈیو تکنے ہو۔ تے مزید اگر نواں کوئی سنگی دوست ہے تو چینل کی سبسکرائب کری اوڑو، ویڈیو لازمی تکیا کرو تے ویڈیو نے بارے رائے ضرور دیا کرو کہ تساں کی ویڈیو ساڑیاں کیہہ جیاں لگنیاں۔ اللہ سوہنے نے حوالے جی، ملنے آں جی نیکسٹ ویڈیو جی تساں نال۔